Là, on a fait un plan d'action au mois d'octobre, visé par le ministère au mois d'octobre 2022 et par le comité olympique octobre 2022. Le plan d'action, là, on l'a respecté à 99%. L'objectif final, c'était les championnats du monde. Oui, on a prévu, on a travaillé au mois de janvier. On a les documents. Oui, on a pris nos propres précautions. Bech, j'ai voulu dire le championnat du monde, le Japon, le 11 juillet. À ce jour, on a mis ça le visa. À ce jour, on a mis ça le visa. On a mis le lobby. On a mis le poisson d'avril. بعثوه لو 27 لا في تاع رمضان حتى العيد قالوا له اروح عندك رونديفو في لومباساد دو جابون باه دير الفيزا نتاعك لي جابوني استقبلوه فريمون مليح قالوا له عطينا الدوسي الا في با دوسي لا فيدراسيون قالت له جيب ست تصاور والباسبور تاعك قال له ها هو الدوسي كومبلي لازم تجيبو يا سوجور اون لي زارولونسي وقلنا لهم باللي جينا ما كانش يا سوجور قبيل حنا نهضروا معاه افيك دي ايميل ما ريبوندوش سيرتين بيرسون دوموندو الحوايج انه يجيو يصوروا معاه عام كامل وما غايبين ما يشوفوهش يمرض ما على بالوش لكن تعشى لكن فطر لكن كلا عام كامل غير هو يوصل هنايا هو يقول لك ايزون لو مو ماجيك نتاعهم جواد وليدنا ناش كا كومبري جواد وليد باباهم